صباح الخير والنور والامال حباباتي خواتاتي بناتي. اليوم راني درت قهوه صباح ربي ان شاء الله يصبح الخير عليكم. قلت تشربوها معايا، مرحبا بكم عندي. وميم طون قلت اني ناويه نروح ندور شويه في كارفور ونقضي شويه نشري. حبيت نديكم معايا تزوروا تشوفوا واش كاين واش ما كاش. واني ناويه نطيب لكم اليوم رشته ارجيغواز ان شاء الله تعجبكم وتجي على قلبكم. انا حندير لكم حاجه سامبل تري سامبل تاع جدودنا ان شاء الله تعجبكم يا ربي. ولا عجبتكم ديروا لي لايك كيما قلت لكم راني وليت حباباتي خواتاتي بنياتي تو الموند كي سون لا افيك موا. راني جيت نقضي في كارفور وميم طون تحوسوا معايا وتشوفوا واش كاين واش ما كاش. وخصوني دوزان حويجات حبيت نديهم معايا تشوفوا واش عجبني واش ما عجبنيش. تعطوني رايكم ونشوفوا بعضنا بعض. دخلت لهذا المغازان شتات لكم البعيد عجبني كي قربت ليه صدت الكول تاعو شويه عريض خشين بلوتو العرض نحبو نعلق بعيد عريض مي يعني نشوف حاجه واحده اخرى يمكن تعجبني حاجه ما خير. دوك تشوفوا معايا واحد لونسومبل تري بو. انا عجبني هذا ديتو باسكو جام لا موتارد لو بلون. وعجبني هذا لو بول هذا راكم تشوفوا مع لا روب elle était trop très belle on peut dire. راني قصتها ببري تشوفوا. دخلت بينكي عجبني المونطو مع واحد لا روب اوسي اللي تري بال. دوك نوريكم لا روب تشوفوها وحدها كيفاش دايره مي شبان يعني تلبسوهم يوقفوا هنا من المراه. لا روب اللي لا راكم تشوفوا فيها اللي تري بال و اون بليس وحده متحجبه يديها كامله نوب كومبليت. بعد رحت لميزون دو موند راكم تشوفوا معايا. قلت ندخل نشوف واش حوايج يعجبوني وتشوفوا معايا واش عجبني واش ما عجبنيش. ومن بعد نديكم للدار تشوفوا واش شريت واش ما شريتش. راكم تشوفوا كيما راكم تشوفوا هاد الخطره دخلنا ميزون دو موند نوري لكم واش كاين فيها. با غون جوز يعني حوايج شبان سي بلو شير. بون هادو اللي حطوهم كاع في لونطري سي لي موان شير سو كي يديروا لهم بروموسيون. راكم تشوفوا سو كوتي لا هادو تاني. toujours il y a les bougies aussi. كما قلت لكم راكم تشوفوا هنا لي بوجي توجور سي جادور سا. ils ont plusieurs modèles plusieurs goûts et à vous de choisir. انا اللي عجبوني هادو de شبان et c'est présentable en même temps. on peut نقدروا نديروهم شغل garniture نقدروا نديروهم شغل بوجي pour كما قلت لكم راكم تشوفوا هنايا كوتي بوجي يعني عندهم دي بوجي شبان موديل كاليتي حاجه شابه. ميم لي زودور ils ont des très bons odeurs. هادو شبان هادو تاني aussi راكم تشوفوا فيهم. Si vous voulez, je peux vous montrer quelques blancs. Le musc blanc. Donc, c'est les ci. Et les poussettes. Je vais d'ailleurs l'enlever. Et nous avons. Ça, c'est des odeurs qui sont sur le flacon ici. Oui, tout à fait. D'accord. Regardez. C'est doux, oui. Oui, moi j'adore. Mes préférés sont celui-ci et puis celui-là. Et nous avons aussi un vanille, mais les grands diffuseurs, il n'est pas encore arrivé en magasin. Et je peux avoir les odeurs de vanille, c'est possible. Et ça, vous allez montrer, c'est celui-là. Celui-là. Celui-ci. D'accord. Il est très bon. Alors, le vanille. Mais nous avons aussi des nouveautés qui sont en train d'arriver. J'en ai reçu un pour cette collection qui est juste derrière vous, un fleur d'oranger. Oui. Un vanille. Non, l'autre il est plus bon. Vous m'avez montré. Ouais. Ouais, celui-là il est plus bon que. Et en plus, un grand qui dure très longtemps. Ouais. C'est un que je prends aussi régulièrement pour chez moi. Ça vaut le prix, même le prix c'est quelque chose qui dure et qui ça sent bon, même si on met le prix c'est pas. Et si vous sentez qu'ils ne sont pas comme le premier jour, c'est juste changer les petits bâtons. Nous avons les recharges aussi.
Et Ah, puis d'accord. c'est comme si vous venez Ça de l'acheter. redonne, Exactement. Mhm. Parce que lui, le grand flacon comme ça, il dure en moyenne 2 mois. Ça va. Ouais. Les Ouais. petits, ils durent un peu plus d'un mois et les grands, ça va être. Et pour la surface? Pour la surface, alors moi, j'ai un grand salon ouvert avec la cuisine et ça parfume bien. Alors je ne saurais même pas vous dire exactement. Quand vous rentrez, vous sentez Ouais, quand on la rentre fraîcheur. dans la pièce, on le sent, même si c'est une cuisine ouverte. Après, Voilà, c'est ça, oui. ouais, c'est un grand salon quand même. J'ai un plafond qui est très très haut. Du coup, j'avais un peu peur que ça ne sente Ça pas assez et finalement, ça garde bien. Je vais prendre, c'est celui-là que m'avait dit. Oui, tout à fait. Je vais prendre celui-là. Musc blanc. J'ai Trouvé. bien aimé l'odeur qu'elle a. Si Et vous qu'est-ce que voulez- vous avez encore comme j'aime trop les bougies qui sont. Un bougie. Alors, qui puis-je vous montrer? Oui, ça va être. Alors, si vous avez aimé le musc blanc, bon, celle-ci, il y a. Dans tous les rayons, nous avons les bougies qui ont rapport avec le thème. Vous voyez? Par exemple. Par exemple. Mais ça sent aussi, c'est bon. Alors, déjà plus doux que l'autre. Et l'autre, il a une odeur de, comment dire, Est-ce que sinon vous n'avez pas réussi à bien les sentir? Je casse tout. Moi, j'ai un grand hall avec des escaliers. Si je mets celui-là, Ouais. est-ce que ça donne l'odeur, elle. Un grand rôle, c'est-à-dire il est L'entrée, donc on peut en dire, hauteur oui, en parce hauteur, qu'il y voilà, a c'est ça. l'escalier J'aime quand je rentre chez moi, je sens. et qui en sont. Hein. Alors, comme je vous ai dit, puisque moi j'ai déjà l'expérience d'avoir un plafond qui est très très haut, moi je pense que ça pourrait bien servir. Regardez celui-ci. C'est la même odeur de la bougie. Hein. Je préfère celui-là. L'autre, c'est les coups de cœur finalement. Ah, comme je disais, le haut. Voilà. C'est à Dubaï que c'est un parfum qu'on il est très très connu. Ouais. Et en plus, il est très cher. C'est Mais bon. ça ressemble à ça? Ah oui? Je savais même pas. Ah, il y avait un qu'on avait un magasin, je l'ai trouvé magnifique. Ouais, j'ai vu un ici chez vous, mais je suis venue déjà pour ça. Ah, d'accord. Quand je l'ai pas vu. Alors là, on commence les suspensions. Si vous le voyez, ça doit être vers ici. C'est quoi ça? C'est celui-ci? Ouais. Mhm. Attends, je vais voir. Si vous voulez, je vérifie la disponibilité. Mhm. C'est tout ce que vous avez comme. بون البنات انا جبتكم المغازان تاعي بريفيري طون زون طون نحب نقلش روحي ماشي حاجه كبيره غير ان كافي حاجه بيان باسكو وليت نعشق القهوه دوك لا بروف ما شربتش 30 سنه وكي شربتها ما قدرتش نصبر عليها طون زون طون نحب حاجه كاليتي طلع لي المورال و اللي بون بور لو سيرفو بون كيما راكم تشوفوا هذا عنده قهوه كاليتي و ارابيكا اون بلوس يل في دي ميلونج ما شاء الله هادو الكيسان ساتيان شالور يشدوا سخانه وميم طون حاجه كاليتي
وهنا ديتكم وين يبيعوا لو تي ان تي ناتوريل ان ميلونج il fait de tout سي فريمون il est très très bon. انا ديت معايا باكي وعنده حوايج بزاف يعني عنده بليزيور غو بليزيور موديل سي بيو اون بلوس سي بون بور لا سونتي. راكم تشوفوني نوري لكم يعني واش عنده كامل. فوالا فوالا bon là il a des accessoires حاجة توب ناتور personnel on peut dire c'est pas nature parce que c'est personnel عنده حوايج شبان و كاليتي. هنا يبيع النوغا يبيعكم الشوكولات ولي شوكولات و ناتوريل يخدمهم هو. شوفوا اليوم حبيت نطيب الرشته وكل واحد ولا فاصون تاعو فاصون هي الرشته عندها يوسل باز تحل لك القرفه والملح. مي حنا كاع عندنا هنايا سي كالكو شوز دو غار كون لو في باسكو نجيبوها من الجزائر يفو نكونجليوها ونستناو كي يجينا واحد نحبوه عزيز علينا اللي نطيبوها له سينو ولادي يموتوا عليهم ونقول لهم ان شاء الله حتى كش ما واحد يطلع علينا. غندير لكم الرشته اليوم كيما راكم تشوفوا هاينيك. نرحي البصل سا ديبون نتوما لا كونتيتي واش راكم حابين ديروا كوم كونتيتي. فوالا كما راكم تشوفوا نحط لها البصل نحبها تجي بنينه ونحبها اكثر تاع الرشته نحبها باللفت انا باسكو اللفت في المرقه بيضه تعطي لها ان غو ان تري بون غو وكل واحد وكيفاش يحبها. هي تجيب اللفت تجيب القرعه تجيب باش تحبوا ديروها هي اكثر تاع اللفت والقرعه با بلوس الاخر ديالها لا باز تاعها ولا كويزينا لي مونس كل واحد كيفاش يطيب وكل واحد مي سي لا باز هذه هي. انا كما كنتو تشوفوا ديروا الملح. انا الملح ما نعبرش على حسب ما تعطيني يدي. نديروا لها الزيت ونقلوها فوق النار لو طون اللي هي كاع صح في التقليه كي تقليها بالطبع الباقي كلشي يجي وحدو ابخي البنه وحدها تكمليها انت والغو تاعك. راكم تشوفوا هي كاع في التقليه لازم تعرفوا تقلوها بالطبع تدخلوا الزيت اللحم تاعها وبصل حتى يتخلط ويدبال مليح فيها. اون فوا تدبال تشوفي البصل تاعك دبال واللحم تاعك تجمر تمرقيه بالماء سخون توجور وترمي له الحميصه. كان يطيب الحميصه ويزيدها مع الاخر واللي عنده طيبه حميصه ماشي طيبه يديرها طيب مع اللحم باسكو الحميصه توجور تشد طيب كيما اللحم. دوك نوريكم الرشته ونوري لكم. انا ما نعرفش نطيب بالشويه ما نعرفش ندير الله ديما يدي زاكيه بصح كل واحد وكيفاش كان يقدر يدير باكي كاين زوج كاين ثلاثه. انا ديما زايد وكيما نحب كي نطيب ناكل ونوكل والحمد لله رب العالمين الله يبارك لنا فيها ان شاء الله. فاصون قبل ما ديروها تفور لازم توجور تحلوها في الجفنه. اون فوا كو تشوفوا الكسكاس تاعكم غلا القدره بلوتو غلات اون فوا تشوفوا القدره غلات تبداو تفوروا بشويه باسكو كي ديريها تشد الفوليوم ومن بعد تنقص مع لافاط مع الفتفوار. كيما راكم تشوفوا راني حليتها كامل دوك نستنى الماء يغلى ونبدا نفورها كي نبدا نفور فيها نجرب فيها نوريها لكم. كيما راكم تشوفوا بعد ما غلى الماء راني رايحه نفورها نديرها في الكسكاس تبدا تفور ان شاء الله. المهم ما تبدا تفور وتكمل من بعد نوري لكم كيفاش نشربها. اسهل شيء كي تشربيها وتعرفي لها يعني فاسيل افير. فوالا وتوجور الرشته ما تزكاش كيما الطعام الرشته كي ديريها تفور تولي مربيه على الطعام. وراني درتها تفور دوك نغلق على اللحم والحميصه كيما راكم تشوفوا هذا الكسكاس سي ما شاء الله. فوالا نفور فيه كلش نابغت كان القدره يدخل فيها ويفور يعني تاع 5 مينوت. وندير لها الملح باسكو انا الملح توجور عيني هي ميزاني ما نعرفش نكيل نغذي الزيت. وتحبوا باش تشربوها ما تغسلكم ديروا توجور الماء والزيت ما بارد والزيت بسم الله. فوالا كما راكم تشوفوا
هذه التفويره الاولى انا نفورها غير جوج كيما الطعام، نفورها جوج تفويرات وتاكلوها بالصحه والراحه. هاي هاتوك كيما راكم تشوفوا كي تكملوا كاع رشوها برشه تاع قرفه. هاي ليك والشيه مزهر ولا يحب المزهر، هذه كاسيون دو غو، كل واحد له غو تاعو، كاين اللي يحب المزهر كاين اللي يحب القرفه، كاين ميم القرفه ني با اوبليجي، كاين بزاف ما يحبوهاش. و تاكلوها بالصحه والهنا وشهيتكم في الجنه ان شاء الله. وديتوكم حوستوا معايا، رحنا حوسنا شويه في كارفور ومن بعد دخلنا في الميزون دوموند. نوري لكم واش شفت الحوايج اللي عجبوني شريتهم، حبيت نشتركهم معكم وتشوفوا معايا. بون هذه شريتها في كارفور داخل خصهم داري نورمالمون بري، عجبوني باسكو بنحب القهوه تاعهم ونحب كابو. شريت هذه كما قلت لكم هذه عجبتني في ميزون دوموند، شريت هذه عجبتني، شريت هذه فوالا نحل نوريها لكم اللي حل بولي رونجمون، يعني تقدروا ديروا فيها بزاف حوايج. انا كي شفتها شفتها عند بنتي ومن بعد رحت نشري ما صبتش، نهار وليت صبت منهم. راكم تشوفوا شريت هذا فوالا، يعني حاجه شابه و ميم طون سي بون بور رونجمون، سي دي بواط ا رونجمون فوالا، سي دي بواط ا رونجمون. شريت هذه تاني عجبتني بور لي تارت بور لي غاتو بور يعني اللي شابه بور لا بريزونطاسيون كما راكم تشوفوا في ميزون موند. شريت هاد لو طابلو كانوا في بليزيور كولور، انا عجبوني هذا باش يخرج لي وكنعلقوا في الشمره تاعي نوري لكم لي في تاعو اون 3 بارتي. كاين عندهم تاني بليزيور كولور، انا شريتهم في البلون باسكو البلون يساعدني بزاف ولي فاسيل باش بتمغيي مع بزاف حوايج كي تحط فوق طابله. دابا سكو جي اشتي وشريت هاد القرعه هذه راكم تشوفوا فيها مليحه عجبتني، ندير فيها زيت الزيتون فوالا. هاي